اچي وٺ سالو. مائي شهرون مانڊڙي کڻي آيو هان. مان چيو ويچارا ڏک ۾ ويٺا هوندا. ٿي سگهي ٿو ڪني نه ڪئي هجين. منهنجو غريبن کي مانڊڙي ڏئي اچان ته کائن ثواب جو ڪم آ. خير گهرم واهه لڌڙا. اسان جي گهر ۾ ڪا فوتگي ٿي آ ڇا جو تڏي تي ويٺا هئاسين ته ماني نه ڪنداسين. دور ۾ ڪنهن سان چڱائي ڪجي نه. مانڙي کڻي آيو هوس. نه ٿا کائو ته مان کنيو ٿو وڃان ڪا ڳالهه ڪانه مان کائيندس. اڙي ترس ترس ليما ليما ترس مٺو ٿي کٽو نه ٿي ڳالهه ته ٻڌ. آئي ته روزي ان کي ڪير موٽائيندو چريو ته ناهين. هونء به ماني مان پچائيندو آهيان هن رن کي ڇا آهي. اها به هڪڙو ويلو ماني پچائڻ کان بچي پوندس. سالو ماني ڇڪي کاء ڇو جو ليمو کٽو به آهي ته مٺو به آهي ۽ تنهنجي لاء ليمي ليمو به آڌو آ. اچي اڌ تون کڻ اڌ مان ٿو کڻان. ائي ڏاڍو کٽو آ ڏاڍو کٽو آ. ليما ليمو ته ڏاڍو کٽو آ. کٽڙو به آهي کٽڙو به آهي. وات سڄو پاڻي ٿي ويو اٿئي پڪائي ڇڏي نٿي. سالو تون ماني کا ۽ اهو ليمو به چوس. چڱو هاڻي مان هلان ٿو ٿانء کڻڻ پوء ايندس. ليما ڳالهه ٻڌ ٿانء کڻڻ جي تڪليف نه ڪجان مان توکي ٿانء پاڻهي پهچائي ويندس ڀاء. ليما ليمو ته ڏاڍو کٽو آ. کٽو آ نه خبر پئي نه ته ليمو کٽو آ. اهو لڌڙو ويو الائي گهٽيء ۾ بيٺو آ. هيڏي ڪر هيڏي ڏي مون کي ڏي ليمو. هو جائين کٽو آ. چوانء ٿي مون کي ڏي منهنجو سڄو وات پاڻي ٿي ويو آ جلدي ڪر. اچانء ٿو اچانء ٿو اهو ته چيومانء نه ته روزيء کي جواب ناهي ڏبو. هي ڪري شيء ئي اهڙي آ ليمو جيڪو بادشاهن جي وات ۾ به پاڻي آڻي ڇڏيندو آ. تون ته شهرو ۽ شهرو سريلي. هليا هاڻي ماني به کاء هليا بسم الله.